Della sono normal хорошо родной. Как тебе зовут? Ответ, пожалуйста. Привет, привет. Как я все нормально, хорошо работаю. А как ты, родной, все нормально? Я четко настроение. А ты как? Марамада каджунош нафарен лайкора мезай ракамураги амуза сашакен шерена. Мустафо хушамади родной. Марамада каджуно 12 нафарен каджуно лайкора мезай ракамураги амуза меҷуруним ширакойнар. Лайкора падамал мекен шерена. Твижен че дура? А бача сих кас шуде ман бача лайкора мезана хоя лайк ай бача. شراینا لایکارو مزاره خبرگی بوده سر شکن شراینا بچه 18 نفریم لایکارو میزنیم بچه اینه با وقتو نکنی برای ما وقت کنی بخدا و علیکت و سلام شما یکی زلفقا با دنیا دلبند داده هرکی مرد بچه لایکارو میزنیم شرکای نر لایکارو پدرم میکنیم شرکای نر لایکارو میزنیم رقم کارو میگیریم بوجه سر شکن شرکای نر توی شیرونه لطفا فجلا بیچاره خوچینه
علیکم و سلام، خوش اومده اختوی دود. به دنیا دل نبندد هرکی مردد یکیندان ریشه داند چرا فخته دوژنی منطقه تستاکو اکا جانا لایکا رمزانی رقمو رو بگیرم بوزه سرش مکن کالیتا مارا تازه چرا گوشتا بگی بفکر اومد کالیتا مارا کالیتا مارا خواهشان در سر اکا لایکا رمزانی رقمو رو گیم بوزه سر شکیم شدیم خواهشان در سر اکا شیرینه باره باشه نه
Kalittanare. Kalittanare. Nasıl egzamında ibuzuşa? Merua. Nasıl egzamında? Uffarın baxtı, uffarın yapışladır mı? Kalittanare. Salyum. Ne? Boramca durum gitara bir çanka bir tabi canım. Biraz öylesi. Var ama şerine. Ben oturmuşum. Enjoy çay koy. Ne konsepti soğuşuz. Ben gittim. Ya uzun. Tabii tutma bedensi. Ünlü kalyan barda meşenim xalim videomundan koy. Dasezine sandım. Şahslıyım, yok. Şans mı acaba? Nasıl şans mı? Tamam. Hı? Ya sen biz çalışıyoruz. Nasıl hafta diyor anlaşılmaz. Şans mı şans hafta diyorum. Üyesi de benim çandayım böyle bir. Yoksa biz istiyoruz. Mesela bir şey hafta diye bir programı. Tarihçi şansını şöyle. Şu an yasa çaldım. Mesela hafta diye değil. Ay hava zor zor. Tamam zakaz bekleyin. Ya muhtem veresen. Hatta zakaz bekleyin ama. Sımkar şankati biyor ibadet. Nişan tamam. İkarren ibadet. Çünkü bunu uzakta boşa. Şurada zor. O zaman da acaba bunu daha pumuza az olur şu an. Ne istiyor çan yağmış ya. Havaya. Ama o çağrılar daha doğru bir şey de var. Kartağım boret nadorum. Şu olmaz olaydı. O dadahan ve bir bu suyun hazır olmuş. Önemi. Kanka farklı durumda. Çören ünifiyerat falan kat arasız boşan kat etti şu moyun bıraktı.
Да хуя это что я бахаю. تو بکای منم da جستجو از سرچه درسی که میمونم طرف میدی دلی من با دلی تو خوشه آوه آوه بجوری دوری تو من میکشه آوه آوه
2 5 که مویدین جان خوش آمده برد. اکه مویدین پرت و بریم اکه. که مویدین جامعه پرته میریم اکه. هزار دو صد از میدی اکه. دفتره. آغازی اکه جون اومده شیرینه میبینیم شاکه جون که مویدین. چو دیر اومده؟ ابی فیلپینه؟ کشه بود. هم خیلی برگم درو. موشکی سرم آماده کن. اومده. میره شیرین دل چکای من کدام میزنه آشما. دفتر ماره کلیت ماره. اومده که جون همونه هزار اکه. بگم سر شواشه. چی؟ همی گپ شب شد را. کدوم؟ او 15,000 بود کن. نه وقتی بوی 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 آن
و گرفتی کن با نیست پوریت خیال پالی میگیری یه گفتی 15 تا سیمت کنم برا بیا جان چهار هفت باشه 4 7 2 5 که میگیم هزار 2 5 2 5 هزار اکای زلفقار 800 شتگی 900 اکای 900 اکای زلفقار خود شتگی 800 اکای خدایداد اکای که هزار که میگیم بای 12 22 10 21 10 هکن 20 22 خشم ده اکای میگیم اکای جان 1400 میشونیم 600 اکای خدایداد 600 اکای زلفقار چی خوب کنه؟ دوخه که باباش خوبه آن دست ها هم جد بکر یشو بدون هم تماش زکات کردم هم جلشه هر دش خطا من 12 هردش 15 سی 20 اگه دیگه که شدن ای 13 نیه آخ کریسه رکتی اختی کریسا رکه 5 شو تاکه میگیم ماشا که جانو چاکن چانسی حضرت بسن 400 داشت 400 دو 600 دو 600 بشینه که 400 که یکی 300 که زلفقار کلیتم رسالما 22 که 20 10 که 10 که 22 که 31 که 21 شو خطا شو رقم 4 که 800 که میکنیم 0 که زلفقار 2 400 که محیدین اکجان بیست 33 20 11 سدام 22 رقم 3 او شاوتا که زلفقار از اون صدا زور دستان بلاتش 100 میشینه کن 600 که خدایدو 200 که محیدین اکجان من شعره ندال شاکرانو کلامت میزن ماشا چطور بچکه نری بی گشته داشته اشاره کنم نری بی گشته داشته یک کابل مارچه جان بیستی اخدا شدم 20 10 هکن 22 رقم 3 که زلفقار 1200 400 که 1400 نه؟ نه 400 دامه زدم کن 1200 بود مقصد نول بود نول بود یک 300 900 میشینه 900 این 300 کردی 1200 400 اکای خدای داد اکای که دوستمون اکای محیدین بای 10,000 10,000 اکای محیدین بای میشینه یک کابل مارچه جان داری جان مزشم چه گفتم
20 دقیقه 20 دقیقه دیگه ترسونشتم من جنگونده تنگه 11 دقیقه 20 دقیقه 20 دقیقه 10 دقیقه رقم 1 و 4 1 و 4 رقم 1 اکای ذوالفقار رقم 3 و 6 اکاجون بگیریم 600 میشین یکم اکای خدای داد 4 و 2 ده 7 میگیریم اکاجون 100 روبل اکای محیدین بای 2 و 5 اکاجون میدراریم اکاجون 1400 سدیس میشه اکاجون من شروع نکردم یا بلی نخوام اکای ذوالفقار رقم 1 تون ورده 3 و 6 در آوردیم 600 شده اکای خدای داد رقم 4 تون ورده 7 در آوردیم 100 روبل اکای محیدین بای 2 و 5 هر چند در آوردیم 1400 کدام بزن شروع نموشم کنجام شما همونده بود 22 5 21 6 2 5 هسته اسمی اکای وید اینجا اکای مویدون به یکم کس میره و اکای نه 22 دوره اکای یا رقم 22 داره اکا جونو شروع نر برادرها یه رقم 22 دوره 2 5 ده هم متون یا رقمی تون بوی اکا چه هستون اکا جونو شروع نریه 22 دوره یکم کس نیسته یا کفانمش شته لکادم نوچه جونو 3 و 5 که گوته اکم 3 اکا پوشیدگی اکا جون 5 دشمو هویار اکا مویدین بوی یا سخانو چاکا اکا جون برین آک گفته تموم اکا جون آک شد خدا زنی 800 روبل فایده ایتا یعنی 31 گذار کن 20 20 10 31 و 60 رقم چند؟ یک رقم 1 اکای زوفی خواه چند کن بود؟ 200 اکا میتونی اکای زوفی خواه اکای کی؟ پس پافتور اکای کی 100 روبل داری 1200 اکای مویدین بای پافتور چه پارتو اکا جون 100 روبل داری نباشی نه اونا نشم دونی تو بیدونی تو دا غریبش داشته یاد کردم نوچه جون چک تا پرتو چک گفتم نشد گریب و چه داره کفان تمام کجون روی کفان پریجیوه در کجون در غریبش داشته یک قدم نوچه جون چکه کم 900 800 بو میشین یکم خب اکای ذوالفقار 200 اکا جون اکای خدای داد اکا جون 800 اکای مویدین بای اکا جون 1200 10 اکا 20 اکا 11 اکا 11 اکا 10 اکا 20 اکا در غریبش 21 رقم یک ذوالفقار اکا باشه بسه 600 اکای خدای داد 1000 اکای مویدین بای در غریبش داشته ده 21 3 ده
22 11 21 اکا 10 اکا 22 رقم 5 سه بار ما پفتره کدی سمایی زده گردام Haka boyga bu hafta etkin. 5 Kamuddin boy 1400 400 ki 200 ki Zulfiqar 12 20 11 20 21 10 22 Raqam 5 6 6 This 5 sen Ha oxu bırakam. Ha kubod. Kamuddin 1800 sadist bekle. Merev şereyner dalça kol kadımı 200 ki Xudoydod Zulfiqar ki 1800 کدام میزنه شرایط نرشته که جانشان میره کدام میزنه آشون چمه 6 27 10 11 20 22 بده 21 برادرای جون کدام کتی کدام رقم میروم 4 و 6 مرامت و داریم 4 و 6 کدام کتی کدام میروم مرامت کن برادران یک سه تاکه Zulfiqar مدروریم اکه مویدین یکم کس کتی برا بچه و چه اکه که رقم تا مدرور اکه جون مقصد پیشکی بره برادران مبینی کفوندن دانه اکه محیدین مدروریم 1200 چک پرتا اکه خیلی 200 داری درور همون شرای نریا لایکورا میزنه برا 25 یاسمی از 25 یاسمی برادران سخن کنه 250 اسمی یک سه اوکی یک سه اکه جون اوکی میکنه که مویدین اوکی کافون مریم کفنمش چک یکم 22 اکه جون 20 اکه جون 12 اکه 21 اکه 21 اکه 20 اکه 20 اکه 22 شوات اکه رقمی 7 رقم افکه Xudoydod نه صدقه Zulfiqar اکه مویدین 1000 10 20 12 10 11 11 11 20 سوشو چوا رقم 10 20 رقم در که مویدین 1400 رقم 300 اکه Xudoydod 600 اکه Zulfiqar
22 10 30 22 20 11 21 30 رقم 5 Akay Muhyiddin Nazar Aksar 300 Akay Khidaydat 300 Akay Zulfikar Bistiyaga 20 Bistiyaga 22 20 10 20 Kaldı. Dıl sadaka başlı. Nol Akay Zulfikar Dıl sadaka. Dvozaka 20 Bistiyaga 11 جان 30 21 34 Raqami Akaki Zulfikar Akay ki pas pas. Zulfikar پفتوری گای زلفخور زادش که بنویس براتن وقت نگی مقصد دل شید نه پس باشه اکا جون بریم در اگون که از گشت بتیم время را просто тратить نکنیم радно Çek parto Akay. Dıl sava Akay. پرتو براتن چک تا یا لایکو را بزنم شیره نه برادرای من کدام بزنه شیره نه روشا که جان شما آده بود بوده پول تا پرتو برات Çek şunu. نه خون شرفتم خون نه sadaka مشرک Akay Zulfikar. Sevse sadaka ki dıl somun Akay Muhyiddin. Meryem Akay canım. یک 21 دو 12 سه 21 چهار 20 5 20 6 11 7 20 یک سه برای جون و یک چه هر دو Akay Zulfikar 600 Akay Zulfikar 4 و 7 Akay میگیریم میشینی 2 و 700 دست جونم Akay Muhyiddin 1400 Akay جون خطا میشینه مریم کدام بزنه شروع نرو شاک جون شما دو سه شاک ده سه 12 4 21 5 26 11 7 21 1 11 چهار اول نداره یا آدم میتیمش میره 4 7 Akay canım 4 7 داریم Akay canım
نداره برادرها بتیمش برود دردش. هرچه که یک که جناب برادر سر کشرنه مرمه شرنه نه سادی اکا مدره مرمد اکا نداره بتیمش. دو تاقه. تمام اگر تمام اکا جون. دو تاقه باشن اکا 500 باشین یکی میگیم. شعرهای نریا لایکو رو بزنین حتما برادرها وجنیده همین لایک کلانی وجنیده خودش. یا لایکو رو میزنیم برادرها میریم دل شکو میکفانیم دل شش میریم. دو چهار هستمی اوکی. دو چهار یاسمی میره برادر. مقصد یاسمی تا اول اعلام کن. دو چهار یاسمی بره برادر. یاسمی بگو مقصد برادر بره. ویگلیش 2400 میشه برادرای من. ویگلیش 2400 میشه. میرم یه بار دیگه نبومش برادرای جان. اوکی کافم تمام اکا جان اکا کی اوکی شد. اوکی تمام. کدامو بزنن شعرهای نروشا که جان شاه همه در بود بره. بیستی اکا جان. 11 اکا جان. 20 اکا. میره شعرهای نروشا که جان شاه میگه میره. چند سه بود؟ دو چهار سه صدقه ماشینی 300 اکای زلفقا 300 اکای مویدین بوی مرین واشات اکا جون هست اکا. 22 اکا جان. 20 اکا جان. 20 اکا جان. 20 اکا جان. 20 اکا جان. 10 اکا جان. 22 شاید. رقم 2. کارتالش بدی برد. مویدین شات اکا 700 ماشینی اکا 4700 اکا کی 12 اکا جان. 20 اکا جان. 20 اکا جان. 22 اکا جان. 21 اکا جان. 20 اکا جان. 20 22 رقم 6. اکای زلفقا برو دی کارتا بمانه هم نیست اکو برا. 300 ماشین شد اوکی 500 ماشینی اکا 4500 اوکی برای رقم 7 21 اکا. 20 اکا. 21 اکا. 11 اکا. 11 اکا. 10 اکا. 20 اکا. 21 برای همه را برم میدروده. میره من رقمی 1 برادرها.
کدام میزنه 1800 شود. خون شود خشم دو هفت برکدام. 2 هفت ورده باشه که 2 هفته که میگه که میدین بشینی 200 شری نره که میشینی خودت نو که کار که میدین خودت 200 میشینی که تو 100 2 900 کن 12 اسه 900 20 10 11 10 20 22 هفت شود. رقم هفت اکی شروع اکی میدین نو بشه که جان اکی زود قول چک پرد اکی زود قول تمام چک پرد تا کن چک پرد تو میریم شراینر رقمیه 20 220 10 320 420 22 6 22 6 22 22 برادرها 6 هفت اکی جانو 6 اکی زلفقار اکی زلفقار اختی اکی کی اقیمی هفت اکی میدین پس پفتو اکی میدین پس تمام کن هم شش فرهاد شونه بیا هر دکشون پول زیادی مقصد چی در کنه کنم میشو هر دو دیگر رقم داره هم نامه کشم 12 31 دیگر کن رام تخورد و مکن خدای دار 2 5 پفتاری اکر پرستوی پس دار کن پس کن میشینی هفت بیا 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 وقت شدی شهره نریا رکم مرم برادرو توره 2 5 در سر کشره نمارم
سیر و ماری کپران داره یکمش دیگره مارم شرینه خوشم دا سارا کردن کم جو سر شکن شرینه خیلی خوب بودن و تفون پره داریم دون بردن وقت بفرم خواهشان دا سارا کردن کم جو سر شکن شرینه مارم نجانی مانی آرام نجانی نکردم فکر هم بزلده بندیم نیسری کام بارم به تقدیر خواهشان دا سارا که شرینه
خیلی دکتر چقدر کاشنده از سر کشل نار بجانه جون میده از در بیرون که با پده نامز من نوشیش نگیردم تکنه بالتم شدم قربانی میکنم بچم نشه خداوش بدی به حدث نداره در مورد بعد
سرا رای رای را سلام ببینم düzde ya da شعر نری حرکت مرما kalan tarikat balan kalan tarikat balan بپنسه خوشی عزیز من به داده هایم آمدم من
چی میشه؟ کاش من دست حرکت میکنم زور سرش میکن شده نمار اما ده کانال فیلم اکا جانم شیرین نریا حرکت مرا مدکو نه محتابین ما بین محتابین رام نسکه مرم جا بپرچه جا پیش لرزه نکن خواهشنده از سرکه شرینه خواهشنده سرکه نکم زور سرش کن شرینه مرا خواهشنده سرکه شرینه مرا
خواهشانده صدقه که مجا سر شکن شیرین ما را مدکه جنو وقتی مقول بدایی ما تلفن پره تا بگیم مشکل نه محتابی نه سسمانی زندگی تاریک و سرده ای وای وای بر ما این روزا دیگه بر نمیگرده نه دیگه بر نمیگرده مرمدک جون شعرهای نری حرکت مرحمت دو پنجه می نویسیم. 2-5 دسته مرمت جانانه مرمت خانانه نمحتابی نمحتابی ای عاشقونه ای وای وای بر ما این روزا دیگه بر نمیگرده نه بر نمیگرده نمحتابی ناسمانی نه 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 شعرهای نری حرکت نمحتابی نمحتابی مامی چینوی که خود داره دل بر نگیرم دل بری
آرام تیگر اینه تیگران فامیل سکره طبقه میزنی که ممکن با وزن ستوپ بزن من خندیستم اون پرالت با تیگر گفته وی که مفاولت کردیستم دا تو اگه یه چیزی رو سلامتی چکن هم خیلی ایری میلیون هم خیلی این نمیدونم چکن دیگه تکن چوکنو کره علاقه کره خود علاقه اومده چه آمده مگه تقویت میداشتیم یه روش خوری زکت کردیش کره علاقه چه خوره چو بکی یا بیوخی بارو بابا میکی ما او خالی اکو تومی جیری تومی جیری افتی و چه خوری اخشانده نه دا به چه خود کرده دوایی ها برو سواج دا پشتی کن بابا بازم خواهش بگم طرف داریم چهره نری حرکت نفتادی خودم من داشتم چون این قدر دیگه شنون چون به پرنامه بودم یکیشان دادر
محرمه چرای نه خواهش میکنم در سرکه چرای نه ملکان فهمدگی تا بلد است به یک چی پشکت حجیه حجی نه مختوبی
شعرهای نری حرکت. شعرهای نری حرکت. چقدر بچه مامیک. نه محتابی نرمت چرا نه خواهشمنده از سرکت که موزه سرشکر چرا نه شعرهای نری حرکت مرما. شعرهای نری حرکت مرما برادرای من.
آفتابی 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 شیرینی رکن مرمت برادرای من شیرینی رکن مرمت نه آفتابی نه مهتابی. شیرینی رکن مرمت
شعرهای نری حرکت مرمه شعرهای نری حرکت Allah ustasınları. Ah, bla. Ona tuyuk. Taga. Tamam, bu kar. چه؟ Bu kar. Baktım yüzüm ekmek. Bana işte bu kar. شروع کنیم Ya bu kar. فردا خوب کشیدا بازار اگه نفر بله. بگو که سگی بانه میشه وقت خواستم
توی سر بکنم توی ببرم گرد دوش کنم و بیام دارم شراب و تا نه محتابی نه عثمانی مرمد یک ددا یک و 5 اثر کشر نه شیرینر یاره که مارم بازار خرابه بازار خرابه نکن نه تریتر نیستن همه زنم بطل کن نگه بیست تو دار نه بطل بطر کن مشاوا آوازش تکالون کن uçe dörün pistes kadar tokamın da karıkı. Mata telitin resim nave zanım batıka. Nigga بیست تو دار نه بطل به اونم نکنم آوازش تکالون کن Ay düşüyor çarpı olmaz mı? Düşüyor kanal dostum çıkıyor. Buna mahtabi buna usma. بازار خرابه. خواهر چطوری کارات سوکا بده مادر پدری تو سر دویزی میستون Baby, baby, to you.
Şerenaria rakada koyma. Şerenaria rakada koy. مرحبا کجان خوش Dasari drill میکشم کمکش کنه. کلتی کلتی بخواه سگون کسا سگون شد. Das hari tamamen kadar gone gapı var böyle kelmeden tu daha ne kişisel Abla. pide شرنا دو پنجمه رمد. ne tabi ne tabi
Tam nowszczykme partnerem to. No, to jej. Toby, no, Toby. Maramada kacunu şerine koşmuyor. Daha sonra kaşerine. خلي zakaz kanał. Czego? Ach to? Kocza? Hadi gel. Слушай, ну, Марк, ну что?
اینجا برای آدم شما تو چیزی هست اینجا برای با میتونی شما تو من قلبی که شما تو خلاص يا إننا كنا إننا حال إننا Çalsın da. Lissabon kardeşim. İra hoş arkadaşlar benim. Kayza ini bir sertifika bro. Ini bir sertifika shop bro. Muysala bu adeti. Ha? Muysara var. Bare muysara. Mesela moka kabidayım. Sertifika dedi. Ne güzel ki va. Moka bu şu. Ne bir khilete zam koyayım. O anlamı. Şansım bir saat da normal ne şunu derim. Abi çözüm bu da baba. Lama tabi ne dostani. Na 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 na. به بدخشان میام نه محتابی ناسمانی شعرهای دریا رکه Sudan taşı, Sudan işte. Dağlar mı? Oh, tabii.
چرا نری حرکت نرم معلومه چیزی توریست داره معلومه چیزی توریست داره وقتی که در خونم به کار نمونی با کینایی فرساج خواهی میشم فرساج فرساج نه سه اجان فرساج فرساج سه مسئول فرساج ف آ سه فرساج نه ها فرساج ف آ فر سه اج فرساج سه آنا میفهمی چی نویسه مسئول کینو زرونه با کانش نما باید یک بخندم باز یکم طلبه دیگه اون باید بخیزه قطعی جمع میشه کچ کنم بس ما زرد اکران کنم پس کجا خونه شما کجا میکنم سخت کرد بازی بگیم جانش دیم پرتون بگیم چی هم میگه جان پیر
Artık canış han kurtulur. Ne böyle tıncı var. Ki? Şansım. Bana da uçur ki şansım da. Arsana üzerine de geçti. Ki ama şanım da kapatıp da buraya rezon vermeyeceğim. Şurada. Naftabi namatami. İki. Naftabi namatami. Zindagi tarih serte. Vay vay ben o. Zodi ben geldi. Düştü. Taş kalkma gibi. Çok
شعرهای نری حرکت مرمد برادرای من. شعرهای نری حرکت مرمد. تو که چشمان خیلی قشنگی. شعرهای نری حرکت.
Wow. Video خیلی مجددا شعر نلی حرکت مرمدکا در عبدالرزاق هم پردارم در تیک تاک چونش که دیگه این یه پر خوب کتیه که خواهشانده سرکل که موجود سشکشه نه خواهشانده سرکشه نه
مرا شیرین خوشمنده سرکده که موزه سرشکن شیرین مرا. خوشمنده سرکده که موزه سرشکن شیرین مرا. خوشمنده سرکده که جنو مرا. خوشمنده سرکده که موزه سرشکن شیرین مرا. دیدم دل از زبان
کاشان سر کرده که موزه سرش میکشن نماره ما بروم کنم جان دانا میترسم که زندان جای مردان است. من از دنیا میترسم که نامردا فراوان است. کاشان را سر کرده که موزه سرشو که شیرین مرا جب مانندی پری بانوز و نغمه ها دیدم میبری یا رکل مرمه دکه جونو خوشنده سرکه شیرینه مرمه خوشنده سرکه که موزه سرشو که شیرینه مرمه کاشان سرکه که موزه سرشو که شیرینه مرمه
خواهد خوشانده سرکه که موزه سر شکن شرینه مر آمده که جنو خوشانده سرکه شرینه شرین ریا کن مرا مدکو خوشانده سرکه که موزه سر شکن دو کانال دفیره که جنو مرا خوشانده سرکه که موزه سر شکن شرینه مرا خوشانده سرکه شرکه نه خوشانده سرکه که موزه سر شکن شرینه مرا خوشانده سرکه که جنو
کاشتی آفردی Fatima Jones'um bist du Germaine iPhone badastım خواهشمنده سر کشرینه مرمت iPhone badastım مرمت شرینه ررکا شرینه روزی دیدم روز خواهشمنده سر کشرینه تو بتا جون اونجا با حاجت کنم بهترین کار گوگل ها را اینا ولی دخترک بیاریم گلش نوزیر مالی کپران دارم یکاشتی است دارم اینا ولی کپران ای پس جنوبی
توری دختر شیریناری حرکت مرما مرما خواهشم را سر کرده که موزو سر شکن شرینه مرما یه رکنده که موزو سر شکن کجونی مرما رقم رگن دلشی بولش میره مکجونو خواهشم را سر کرده که موزو سر شکن شرینه مرما مرما شرینه خواهشم را سر کرده شرینه مرما شرینه یه رکنده که موزو سر شکن شرینه مرما رقم رگن دلشی بولش میره ده کانال فیره کجونی مرما خواهشم را سر کرده که موزو سر شکن شرینه مرما خوشمنده گردی بستون شیریناری حرکت مرما
خواهشان در سرک شرینه مرمه مرمه شرینه خواهشان در سرک شرینه رقورگیم دوست شکل شرینه شیرینر یا حرکت که جنوی ما مرمه مرمه که جنو شرینه Kamera ici miało wam prysłysza. Jak çıkan mağacı namasını çıkaran.
شعر نریا حرکت مرمه. شعر نریا حرکت مرمه. تو بگم با دیوانه شما. خدا شکر تمام میخواست نکنه روزی سیگما سیگما بو سیگما بو سیگما بو ای دیوانه
عصبی میکرده همودان کلاش دارم باران شیرین هر شب نگران Mare malaka jano de kanale firaka jano harakati jano na maramati kanone kanone harakati manana. برای من خوشم شیرین علی عراکم آرامشی جون هر شب نگران
گفتم هوا که فوره میخوایی کارو برو انجام بده تو نگفتی وقتا کی سکن سیر Eska şef medalyası kalma. شعرهای نریا رکن نه رمده دیویژنی میکنه Onun yeri dersi. شعرهای نریا رکن نه رمه خواهشنده از سرکده که امزو سرشکن شری نمارم ده کانال فیل ده کجانو مارم شرکوی نه آرامشی جون
Tappad kod. دیدی آخه مطابق به عقل نه دهنی جوان بولوی دیدی آخه خیلی گاز مطا میشه جون باشه کنیگم آرامش جونم هر شب نگرانم Şerenaria rakadako.
خشنده سرکن که موزه سر شکل شرین مرمد آرامش جون مرحمت که جونو شرک و این راست.
خواهشانده کجاش دی بچه دکه دکه جونکو. شورازو نهاد جمع ده چند شد؟ نه؟ شورازو نهاد جمع ده. آنجا ها شورازو نهاد جمع ده چند شد؟ پانجا زو شورازو نهاد جمع ده. پانجا زو نه تکم کلا ترکوی دی کدو دا. چرا؟ نه شورازو نهاد جمع ده. تیز میگم من نمیفهمم که نه چون چی گفته چرا زور نوا جمع ده. هیچ همه پسند 5000 میگن. شورازو نهاد جمع ده چند شد؟ 5000 این بچه. نه به نتوی هم خیلی که وقتی فکر میکنی فکر کرد وقتی نه مقصد شروع میکنی که ده تو بروی بروی خیلی پخته چه کنی چرا زور نوا چمیده چرا کرم دام که در دهانی پیدر ما گم هر به هیچی در کنید ما سردا کش از آنم پیچو ساعت میگم کنجی کنجی دهانی دیگه خیلی باید برای بود مال کنه باران شدی باران Mamma mia.
Kim şuraya ku? مرحمت که جانا خوشنده سر رکت که موزو سر شکشیری نه Şerener ya rakan marama şerene. خوشنده سر رکت که موزو سر شکشیری خوشنده سر رکت شیرینه مارا مارا قمره که موزو سر شکشیری مارا مارا خوشنده سر رکت که جانای ما مرحمت خوشمنده سر رکت که موزو سر شکشیری نه
یه حرکت نرمدکا. خواهشان در سرکرده که اونجا سر شکن شده نمارم. شیرینر یه حرکت نرمه. مرمه دکه جانده کانال فیرده مرمه. محرمه دکه جانه خوشان در سرکه شیرینر. اگر برم در غریبه گشت دارم چجون درستشم گفتنش آخیشم چه هر دیگه بیشتر işte öteden o çocuğun böyle dazı şu dargari بیشتر işte öteden o çocuğun dargari بیشتر işte öteden o çocuğun
غریبیش işte یک آدم و جوجان دوی بونزشه گفتم در غریبیش işte یک آدم شعرهای نری حرکت خواهشنده سرک شرین مرم کن چنده برد اکه مگجان کن 100 روبلیه برد 2 و 5 خولیه اکجان جلنی باشم مرمد اکجانی من دو و 5 گیره مده که مگجان مرمد شرینه 2 و 5 در سرک شرینه 100 روبل نرخ یه رقمه پریز 600 که 1400 3 توزای باید ترینکه 1200 که آیفون پدر که دولار که جان جیلانی باشه 2 و 5 بگیرمت بریم که مگه مرمد شرینه خوشمنده سرک شرینه مرمد که جانه ما ده kanal fide ka jana ka da ke şerener. در غریبیش işte توی بابا مرمد شرینه خوشمنده سرک شرینه رقم رگی موزه سر شکن شرینه مرمد که جانو 2 و 5 دسته خوشمنده خوشنده سرک دا که موزه سر شکن شرینه مرمد که جانو رقم رگی موزه سر شکن شرینه در غریبی کشته یاد کنم چه گفتم نشو مرمد که جانو شرکای نه مرمد که جانو دو کانال ده فیره یه رکا در غریبیش گوش کشیده تا در غریبیش işte یک آدم و جوجان برای گرزه شایانه که گفتم نشو خوشنده سرک دا که موزه سر شکن شرینه مرمد رقم رگی موزه سر شکن شرینه مرمد درده دردشم درده در غریبیش نشد
در غریبی شده این دیگه که تکله شعرهای نری حرکت مرمم ای دیوانه در غریبی شده خواهشان دا سر کردن که امروز سر شکن شده نه در غریبی شده زور خوندم اینم شام کیفیت مامیشتر مرمه شیرین خوشان دا سر کردن که امروز سر شکن شیرین مرمه خواهشان دا سر کردن که امروز سر شکن شیرین مرمه در که جونا شیرین رخم را که امروز سر شکن شیرین مرمه ترا داشتید مادا بچم برانتون روان کردم رهی نستم باباشد مرمه خواهشان دا سر کردن که امروز سر شکن شیرین گشت در غریبی گشته یاد کردم شعرهای نری حرکت مرمم تدال بهوی خواهشان دا شیرین مرمه خواهشان دا شیرین مرمه
خواهشنده از سر کدک امضا سرشکن شرین مرمه ستل سیله یانگی بامپله بله بامپله به من ناشیش نگیم که ناتت شدم جانم با علم یک علم میخواهد دلم آن علم ریبلم میخواهد دیدم محرم خواهشنده سرک شرین رقم و رگم بزر سر شکن شرین دو دستی یکی می پره وارو چو دار شه بچه های نورا داخل نومر چی یه که زور بودگه خواهشنده از سرک دکا جونو مرم شرینه عشقی قنات شدم در غریبی گشته دیدگاه دامون شدیم چلو نه همین چه بود؟ عشقی قناتش شدم آن درس که بگید بخی بگرد Свет есть, а? Что-то подсвечай, пацан дурский. Ben pes Возвраточно. Çan lazım? Çok az. 10 сантиметров. در غریبی گشته مرمه شرین خواهشنده از سر کدکی موزو سر شکن شرین مرمه رقم رگه موزو سر شکن شرین مرمه عشقی قناتش شدم در غریبی گشته جون مردک شنیده بگو کی تو بکای منم جستجوی تو بگو کی تو کجا Гириш нashмut. در غریبی شته Sigma, poi.
خیره روزی عشق و در روزی خودم بعد مگوریا اکشی شیرینری حرکت مرمت کانال دیفیره شیر بچه ها حرکت اکا جانو عاشق قناعتش شدم Mita soy mumbado meste ya llevo nois خواهشان دست حرکت که موزه سر شکن شیرین مرا دکا جانو خواهشان دست حرکت که موزه سر شکن شیرین خواهشان دست حرکت که موزه سر شکن ده کانال دیفیر اکا جانو مرا ما شرکای نار خواهشان دست حرکت که موزه سر شکن شیرین مرا ما دل بغمی وطن فیدامو نکنه کی میکند شیرینری حرکت مرمت
چی حال داری بچه جان جگر بندی بچه جان. Demin çocukların botumu bir ya. Ha? Kötü kasabı bir. Ha? Ben de emir değil. Ben de خانم خدمت کنید تا Єгипет не А? вона. 29 марта. Ам пешайвай Xitoyron бади Xitoy 5 روز یا 6 روزش میرم با Güzel. Єгипет. Gibi şey. Katam. Katar? خیلی Şey derece. بعد قطر انشاءالله ازبکستان نصیب Beytin maşallah. شرایط حرکت 25 خورو کانتر برای میرم بچه دیسا 40 هفته آمد همه گردم با بیام Kanka? دیسا 40 هفته آمد همه گردم Maşallah hayır. دیموزه دیسا که لی خدا چیز کس کدگی Doçila. به داد نزن Hey! داد نزن Mardin korkadı. هیچ نیست بانم میکنم نازم بون Hey pas gavzane bacca korkadı sen mardum. Vallahi yürü komesk taki. Ha? Ha? Ne yapı? والله هیچ نیست Çi? استش میدرو هیچ قبل نیست استش Da divicin rafti sanki. Hı? Da divicin yapıyor. Sarıçanın divicin de çok acısı toprağı. Gitara tagi domiu. Uba koşu kavga kölde dur. Bize git. Kaç hoş kaydı düştü baba. Tabii yanlış ki. Ya. Ha? شعره نریه حرکت مرمت برادارو در غریبیش داشتم بیش
کدام جوجون چه گفتناشه در غریبیش داشتم یک کدام جوجون غریبیش داشتم یک کدام جوجون بودوی دو خستشه چه گفتناشه کدام جوجون در غریبیش داشته کدام جوجون ما شیرینه خواهشنده از سر کده که موزه سای شکن شیرینه شیرینری حرکت مرمه ده کانال فیده کجانوی من در غریبیش چیش داشته خواهشنده از سر کده که موزه سر شکن شیرینه ما را مدک جانو رقم را که موزه سر شکن شیرینه شیرینری حرکت برادرو صبح برگشتم بی تنهایی شادی نگاه کن میزنم از بابی زیبایی سرگرمی تو شده بازی با این دلی خسته خواهشنده از سر کنه که موزه سر شکن شیرینه ما را ما بریم یک کچه کچه مکی ما
مرمه شیرین خوشانده سرکه شیرین مرمه. در غریبی گشته شیشته. چه دیوژینی شاپی؟ دیدیسی؟ و تو مگی دیوژین ها میکنم پچه. در غریبی گشته. شیرینی رکن مرمه. خوشانده سرکه میکنم سرکه شیرین مرمه دکه جونم. در غریبی بیشته شیشته. یک قدم uçacağım. در غریبی شیشته شیشته. یک قدم uçacağım. در غریبی شیشته شیشته. یک قدم uçacağım. در غریبی شیشته شیشته. که خیلی گاز دوده مارم. این دیوژنی راز بین هستی سایکو.
جی چه خیلی خنده کرد؟ خیلی کردی؟ ها؟ چی کرد گفت؟ تقو اون فیلتون من اون چی گفتم؟ من خط دارم گام بزنم چون خط دارم من خط دارم گام بزنم ماشاءالله اون خطی کنه که این خط شکافی کنی یا نشون میگه یا what؟ خیلی من نخواد او دامون شکافی کنی یعنی دامون تیام گام نمیزنی یه هم مالا چیکار کردی؟ Tom چی خودی سرکاز کردی؟ Tom Jerry هادی اون دفعه سوده
مرمدی حرکت چروی نه در غریبیش داشته در با تیفون محصول در غریب در غریبیش داشته همون وقته برش چرا؟ اونم چی؟ اونو چی نخونده دوباره درش اگرون چه؟ نداره چون من نداشت اون چیزا خوش کن داره و این میدونم چیه که در غریبیش داشته چی؟ در غریبیش داشته در غریبیش داشته دوتا بتستی واروچی میپینی یکی واروچی دیشه دیشه چوکه دی دودار در غریبیش داشته روز مبارک برادر سلامتی و چقدر کار برون اشتیاقه اشتیاقه بفهم زندگی در سر زده فونان بسری گیرم میفونی گیرم من کدوم Aquilo dos meus pô, hoje nessa muda a renovação, mas nessa choca do da chumaza tá aqui grezo. É que então em meta
تو میترسی اکن تو اینی پرف ما میدونم دو در همش هستن اشتیاق دیو خیشره دیو خیشره که پتا ما چسبید ما رحمت اکا جانا شروع نه بیت کنم بیت بلا çok ne giran Tacikistan te alagun bala yok da kardeşim Çağ bramaya ki ma çaşmı klegna boşuna şuralara da garibi şişte şişte bunların kasal boşu. Da garibi geçti işte. Yok kadar çocuğunu. Ama cince doktor. Volya doğru vakti ma volya doğru. Da garibi. بعد سنو گذاشتم که تازه رفتم تازه رفتم تو روز پس رفتم تمامش اوج دیگه تمام فقط خیرین میگن دیدم میدازم Ya rakan mara چرا نه کاشنده سر کردن که اون دو سر شکن شرین هم مرحبا
شریناری حرکت مرمت برادرای جان حرکت میکنه می نیستیم شرینه یه حرکت چه مرمت برادرای من حرکت فقط می نیستیم اکوی من بس تن عاشقت توجه نعاشقت این عشق دامجه این عشق توجه بخدا کو این ها بالا تیفا در غریبی داشته کاشانده سر کشیده نه کاشانده سر کده کم دوسته شکم شده نماره ما کاشانده سر کده که جنو هنوز نفروختم خونه قطعات خواهیم قیمت همه میکنم فروشم از زندگی پولی موشه و کسافت ها یک جرام شده پفت ویدیو پفتکی تمام خیلی گون تاخیشه بعد تمام میدونم ملکی مورا ستا بهتر شاید مورا نفرد بعد خیلی گفت بعد ارزی که فروش نگم
Чой принос плішала на барат сакаді граматки ана міхарам. و اصلا خراب میکنه واقعا در غریبی داشت در فکر کنم توسط دادم شدم اختیاری خدمتم خواهشان در سر کردن که امروز سر شکن شده نمارم
غریبی گید Perşembe Saraka'da kendinize ser şekin şerine marama. شره نری حرکه مرمه دکه جانو خوشنده دو پنج دکه جانو. بر سما داره من
چرای نری حرکت مرا 25. خواهشان در سر کردن که اونجا سر شکن شده نمارم هست. خواهشان در سر کردن که اونجا سر شکن شده نه. تخییبون داشته باش. یه حرکت چه مرا مدکو.
برادرایش که نباشه باقی در پناه الله مهربان.